هلو حبايبي، شلونكم؟ زينين؟ اليوم برنامجنا اسمه التحدي. اليوم الحلقة الأولى. شباب، اليوم عندنا أربعة متسابقين، راح نشوف تحدياتهم اليوم أربعة. في الحلقة الثانية والثالثة راح نشوف 10، 12، 20، 40. فتبعوا الخطوات، علق، إعجاب ومشاركة. حبايبي، هسه راح نبدي بالتحدي الأول ونشوف. التحدي الأول نشوف منين يا رب، إن شاء الله خير يا رب. من علاوي العرب، اتحداك لو تشرب شاي بملح لو ترقص بالشارع. يعني علاوي ارقص بالشارع، لا ما اسويها. شرب شاي بملح، نشوف، خلينا نشوف. حبايبي، هسه راح نشرب شاي بملح، تحدي علاوي، وهاي اللي اختاروها اسويها، انا لو غيرك ما اسويها. حبايبي، شنو هذا؟ ملح باعوه. راح نشرب شاي بملح. يا ابويا يا يابا يا ابويا، وهاي الغلطة. لا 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 لا. يا قلاوي، شربت. يابا يابا، كف كف، راح مشي. حوالي هسه نسوي شاي ولبن. يبا هذا لبن ترى مو حلو، ريد بوقن. وين دمرت؟ وين كافي؟ شوفوا يا لون، هذا ما يقبل، حتى ما يقبل. ها شوية ملح. okay باعوا. وي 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 وي. علي، جربوها جربوها عم تشوفوها. حبايبي، شلونكم؟ شلونكم؟ زينين؟ هسه بعد ما شربنا الشاي ولبن، وقف وقف. بعد ما شربنا الشاي ولبن وشربنا شاي وملح، يعني يوم شعلنا الشاي، هسه بقى اخر اثنين. راح نشوف شنو راح نبدي. لا شنو، انا حتى والله ما يقدر. تحدي من أميرة بأخلاقي، تقول تحداك لو تنام بالشارع، انا انام بالشارع، لو تخلي قصتك مرطب. الله الله، مرطب طالع، وهاي مرطب قصتي. الله زين. طالع. حبايبي، وقت التحدي الأخير، خلينا التحدي الأخير صعب، يعني لازم تكون مفعولياتك قوية، لازم شو يطلبون منك الناس تسويه، يعني ما تقول لا. راح اشوف آخر واحد، كأنك ما فيك خير. ايه اليوم عندك سعد السويراوي. الخطيب، علي الفرطوسي. شنو ايش عندنا اليوم؟ يقول له اتحداك لو تنام بالشارع، اليوم ايش عندكم لو تخلي ورد خدود ماشي يسمونه والله اقطع اقطع. حبايبو هذا ورد خدود دبرناه جوا مشوكم منه مصروف. يعني هسه راح نشوف مقعياته وعلمون على اليوتيوب. هسه خلينا نفتح، نفتح نفتح. اوه تطوع. لا ويت ويت. طيب ولا تخلي وردة خدود ماشي يسمونه. قر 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 قر. انا يصير عليه شاي ملح. هاي والله خلينا نشوف وجهنا بالمراية. يلا ترضاها سعد السويراوي. شلونكم شلونكم زينين؟ هاي العيدة كم حبايبي مو يعني حمس. تابعوني على الفيسبوك حمودي ذاكرهم، بس انا اكتب صفحتي الثانية المزخرفة اللي ما تعرفون، فراح تجي نشراتي من باكر على حمودي ذاكرهم، تابعوني. واعجاباتكم اهم شيء، والمصور عبد الواجد اقطع.